ایرانی وزارت خارجہ ء گوشت کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ء نیمگ ء چہ ظاہر کنگ بیتہ مذاکرات ء واہش امریکہ ء ایران عوام ء ہلاپ جارحانہ و مجرمانہ رویہ ء چہ متصادمی۔ اسماعیل بقائی ء گوشتگ، کجام ہم ملک دگہ ملک ء گوں وتی سیادی گوست ء تجربات و پس منظر نظر انداز کنان ء قدم چست کت نہ کناں۔ فلسطینی تنظیم حماس ء غزہ ء معاہدہ ء ردا چار یرغمالیانی باقیات اسرائیل ء حوالہ کتگ۔ حماس ء چاریں مغویانی لاش ریڈ کراس کمیٹی ء وسیلہ ء اسرائیل ء حوالہ کتگ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ء حماس ء معاہدہ ء سرا عمل درآمد کنان ء 20 زندگ یرغمالی رہا کتگاں۔ 16 اکتوبر ء چہ پیٹرول ء نہاد ء 1 لیٹر 6.10 کلدار، ہائی اسپیڈ ڈیزل ء 1 کلدار و لائٹ ڈیزل ء 1.64 کلدار کمی ء گمان انت۔ میان استمانی مارکیٹ ء پیٹرول ء 1 بیرل نہاد 76.51 ء چہ کم بیان ء 73.71 ڈالر داں سر بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ء گوشتہ، بلوچستان ء بے امنی نہ انت، بلکہ علیحدگی ء نام نہاد تحریک الگ ء، ہما کہ ملک دژمن عناصر ء منصوبہ بندی ء دژمن پاکستان ء تقسیم کنگ لوٹاں، جبکہ ناراض بلوچ ء اصطلاح ناشرکار ء جواز دیگ ء واستہ کارمرز کنگ بیگ ء۔ دری کارانی وزیر اسحاق ڈار ء امریکی وزیر خارجہ مارکو روبیو و ترک وزیر خارجہ ہاکان فیدان ء گوں گند و نند۔ اسحاق ڈار ء امریکہ و ترکیہ ء امن کردار ء سرا منت گپتگ۔ اے موہ ء جنگ بندی ء قیام ء امریکہ و ترکیہ ء کوشش قابل تحسین قرار داتگ۔ غزہ و فلسطین ء عوام ء واستہ عالمی امداد دیم دیگ ء سرا زور داتگ۔ جمعیت علماء اسلام ء رکن صوبائی اسمبلی لطیف الرحمان ء پشاور ہائی کورٹ ء درخواست دائر کتگ۔ آئی ء موقف اختیار کتگ، علی امین گنڈاپور ء استعفی منظور نہ بیتگ و ایشی ء ابید دومی سروزیر گچین کنگ بیتگ۔ ہمے واستہ محمد سہیل آفریدی ء گچینی عمل غیر قانونی و غیر آئینی قرار دیگ بہ بیت۔ درخواست ء سہیل آفریدی بطور سروزیر گچینی ء کالعدم قرار دیگ ء دزبندی کنگ بیتگ۔ پی ٹی I secretary general Salman اکرم راجہ ء گوشتہ، اپوزیشن مسکرائی گپ کنگ ء انت، جمہوری عمل دیما سر بیتہ۔ سلمان اکرم راجہ ء گوشتہ، آیانی ہیال بیتہ کہ مئے پارٹی ء پروشاں، بلے آ بے سوب بیتگاں۔ تربت گوادر شاہراہ ء سرا دیات ء دمگا یک گاڑی و موٹر سائیکل نیام ء تصادم بوتگ۔ چرشی ء سرا موٹر سائیکل سوار بیران، جبکہ یک مردمے ٹپی، لاش ء ٹپی مردم اسپتال ء سر کنگ بیتگاں۔ پنجگور ء ڈینگی وائرس ء گیش کیس رپورٹ بوتگ ء ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر عابد ریکی ء ٹیچنگ اسپتال ء ایم ایس ڈاکٹر وزیر احمد بلوچ ء ہمراہی ء پریس بریفنگ ء تصدیق کتگ کہ انوں داں 44 کیس رپورٹ بوتگ۔ ڈاکٹر عابد ء ردا گیشتر متاثر مردمانی تعلق دومی شہراں، ہاس کر کراچی ء چہ اے، تاحال اسپتال ء ہچ نادراہ داخل نہ انت۔ کوئٹہ ء سارتی بندات بوگ ء گوں گیس ء تنگی ودی بوتگ۔ گیس پریشر کمی، لوڈ شیڈنگ ء گیشی اتکگ۔ کوئٹہ ء دمگ جان محمد روڈ، خالق آباد و اے دگہ دمگاں گیس پریشر کمی و لوڈ شیڈنگ ء سبب ء مہلوک جنجالانی آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ء گوشتہ، پاکستان ء دائمی پالیسی سال 1967 ء پیسر سیمسرانی وتواکی، فلسطین ریاست ء جوڑ کنگ و القدس شریف و آئی ء بنشہر تسلیم کنگ ء بابت ء۔ ایکس ء شنگ کتگیں بیان ء مزن وزیر ء گوشتہ، غزہ امن کانفرنس تاریخی موڑ بوت کنت، مڈل ایسٹ ء دائمی ایمنی ء واستہ پاکستان کوشش برجاہ انت۔ غزہ انسانی بحران ء دارگ پاکستان ء اولی ترجیح بوتگ۔ وزیر ہزانگ محمد اورنگزیب ء امریکہ ء گوں ٹیرف معاہدہ ء سرا کامیاب مذاکرات ء سرا دلجمی درشان کتگ۔ آئی وہد ءَ I am F ءُ ورلڈ بینک ءِ سالانہ دیوان ءِ شرکت ءِ واستہ واشنگٹن ءَ موجودیں امریکی محکمہ ہزانگ ءِ حکام ءَ گوں گند ءُ نند ءَ وزیر ہزانگ ءَ پاکستان ءِ معاشی درگت ءَ بریفنگ داتگ ءُ امریکی کمپنی تیل ءُ گیس، معدنیات، زراعت، I T ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ افغان طالبان ءُ بھارت حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ پد ودی بیوکیں سیمسری کش ءُ چیل ءِ سبب ءَ چمن قلعہ سیف اللہ چاغی ءَ چہ پاک افغان سرحد دومی روچی کہ بندیں، سرحد بند بوگ ءَ چہ افغان مہاجرین ءِ وطن واتری ءِ عارضی وڑا معطل اِنت۔ ہنزہ ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ منفی درجہ حرارت ءَ چہ پورسن گوچالیں رہائشی لوگ ءَ چہ دراتکگ اَنت۔ دمگی مردمانی ردا چہ پورسن ءَ زیر زمین سے مزنیں تراک ءِ آواز اشکنگ بوتگ۔ بنشون ءِ ردا 2 ماہ ءَ چہ چہ پورسن ءِ جتائیں بار ءَ زمین چنڈ مارگ بوتگ۔